እዚህ ደሳለት ከቦ ሚዲያዩ ለተውተስተ መደብና ሕጂ ጀሚርሎ ክሳብ ፍጻመ መደብና ምሳናኹምኩም ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም። ደሳለት ከቦ ሚድያ ናትኩም መረጃ صعب صعب صعبني صعب صعب صعبني كلاي صعب كبرانن دسالت كبو ميديا ناتكم رجا شير لايك سبسكرايب شعبية نقولوا مثلنا شعبية نخطفوا زجورن زي جورن زاروا ساعات جاتهم بدوام زموتيو زدوس كل يوم جاتهم لازم من قصير حذي سقعت نايت تقرأ يكونن بقلت نقرأك من قصير حذي سقعت يكونن حلفت يلخع دقافي وجن هزب تقرأ من هزب تقرأ كتف إلو أجندة صغيرة الشعبية يلا هذا الشعبية ناس دراي كتفيلو تانكن بانكن تقعد إلو رجعتها خي حلف غيره مريحانيت كركيلو تفنقتنا بوتهم خيوم لس أي جبرن أبدا يملكها الشعبية حمد قالت الشعبيات شعبي هذا أمريكي يزلوا أو روسي يزلوا بداية تجراي أي فتفتن زول الحزب قدها تقرأي فتفت زلو إذا نقول له نيسياس حونا معنا يقبلنا سلامتنا هندلي نيسياس حوين نقول لنا نيترا سلامتنا نبهد لنا إذا أي كمبرنا يبعلنا هذا كل تقبله سلامنا هندلي يوهانا هتبلهم بزقات أمز تغل سوات اللو عدل قبلك حفتي كاب كندا تقمت مصدقة حنت حفتي كاب شوالن تقمت حنت خانات النت أديس أبابا تقمت أو حفتي حنت خا أستراليا تقمت حوي كاب عسب تقمت حنت خانا أيدا حفتي حريسة لله أبتم كتاري إنا ساقا رحس كاب ما يقبره آمين هجي زخونة يهون تما حلال فملقت لك نمودات عدل كبك كابك تامي نبجا فربيا بتعبيتي فربيا ندارا أب كل ندارا بملتا ندارا زاسي نعك فتوني نجيت حوي مسبيت مسلوكن الحزات شعمت قبلنا نقول لنا قبجا كاز حويكا إسياس حويكا أغني لك كبلو دلي حنت أبنت كبك قبرلو ولا زبحلالو ودما يتمنى إدارة فايش ودنزلو سلا دبزو حي كمان نبد مزرعة يكون يعني كم ولق ما تصير يلن كفتش حن إسرائيل صراحة يرنا أنا شودن كيدي ملقيت أسباهدو ساكسفون الله مساي سبيتو نعو وحفتي يعني والجزاوتي يا سلاز عديماتني كيده السماتين أرتوهتي لي بعلو وسيد النمالد أنا نمني نيرنا كما يقولوا لا سندريو مالك تدقق حيزنا خيرو افتجزا عتينا سقيلنا ولا حنت يعلمنا كمنا اتو سقاب نوت اذا منغست زندا بدا مالك نور حس مرا خيدس يلنا ورح خجبر ايك الكل
عنيو عدنا زبرت حما قالوا እግዚአብሔር ምስክሬ بقنعنا إلى زارب ذلهم نما عثبي مالتي قريمنا عبقر ما أملاك لك هذا اللهم جي قبرلو هو قبرلو ده حرايم سوى صلاة زرارينا مسلمون ليه تتعامل تقول الله من جهة اسمه مساعد انت هيدا ايو قمتلش نحن نزارب نقبع الناس نسو تزاريبنا أماريرو كوف كبر هيك ألكونيلو كم يجي رخص كبر تنقلت سمن بقى قاعد فين ديسا مسي أبى ديسا باي حدي فين زهزبيزي زمن قستزي إلوسي حج قاطري أقاني كان خمسة ستة مالك حجي كم زخوينو لا لقمات خوينو لا خبات خوينو بحروت يا كاب سواي هذه موتين عبنا والسودان جيرو بقدر السعودية هجين يفلت يقول له تشجر مالك بتعمل يفلت مالك حجي زقوب رجل الله فيك تواريدون حفيرون تشغلون كنبري صح قلت شحن إسرائيل حمشنا نحن عدنا قناتنا حفيرون يوحنا وحقوسنا ما ثلاثة عامتنا تنت بسلام بحقوسنا كلنا لما بحقوسنا نكلفنا وترد الوقت بزبل تيما بمكيادو سمعنا حبنن حقوسن وسن يقولون زخبركمن زخبركنن إريتراويان زخبركمن زخبركنن إثيوبياويان إذا ما حنت زيادة تاريخاوي تقلت فينا دمتنا بحبر نسمع له مسلاما محزنتنا تزرقوا الشباشو بزلو أمريكاويان معراباويان سلام قرن أفريقيا كيسفن سلام مس السودان مس دور السودان مس الصومال مس جيبوتي زلنا شركنات نمزرع زي مهزوة أغانان حصوتن عيد متواين زوات أوتلنا زلو ناي بايدن مريحنة عقب لبهم تملسوا عب لبهم تملسوا حقن حصوتن مميو نبلهم أفيومون أيقونان إذا دمنيانا زخانة جنتا وياني من إباد زقبر زلو شرحتات كان حق زرحاقي بعلو جنتا فينات وليو كنسو عب لعلي سمين إزي كمو ميسايل عب إيرتران بحر دارن جملاوي هلكيت ماي كادران خالو بوتاتاتنا إيرتران زغموتولو إيرتراويان زغموتولو معقوبتاتن استقبري نخننا عب حق قربكا نصوع كم حنتي نجار زي قبرو أمسيلكا بمقراب بيسبقوا حلاف الناس بدلو أسرار رحى كابز الزنبع من قدي كرمو نحنا إريتراويان إثيوبياويان نايقو عزة سلامن بتسجنان معبالين إنا مرشنا بزي أمريكاويان يكونوا معراباويان تسانا بيدو مسحبتهم تقولوا وزلو نرئ لنا سلام هابونا نبلهم هاجرنا كان معبل حزبنا رهيق وخنبرن سلام ركبن سلام برهانيو سلام سقايو سلام كليو نحنا كنبراو تعجرات بسلام كنبر إني ذلي حزبينا حدقنا أيتاوهنا نحزب إرترا نحزب إرترا عواتي من يلو عوات نحزب إثيوبيا زلالة ما وزخرين سواتنا عوات محفاش مليتها والدبران
እናመሰግናለን። ከዚህ ቀጥሎ ደግሞ ከኢትዮጵያ ኮሚኒቲ አቶ ልዑልን ወደ መድረክ ጋብዛለሁ። እሺ በድጋሜ ኢትዮጵያና ኤርትራውያኖች ወንድሞችና እህቶቻችን እንኳን ደህና መጣችሁ እላለሁ። በኢትዮጵያ ኮሚኒቲ ማህበረሰብ በእውነቱ እንደዚህ አንድነታችን የሚቀጥል ስለሆነ እንኳን ደስ አላችሁ፣ እንኳን ደስ አለን። ታንክ ዩ። የተከፈተብን የተያዘብን ነገር እናውቀዋለን። እኛ በአንድነት እስካልቆም ድረስ ሁላችን ጠላት እኛን በታትሎ እኛን ልዩነታችን አጥፍቶ ሁላችንም ከዚህ በፊት እንደምናውቀው ሌሎች አገራቶች በሩዋንዳም በሌሎችም ሀገሮች ላይ የተከሰተው ሊፈጠር እንዲችል የሚያደርጉትን የውጭም የውስጥም ጠላት በአንድነት ቁመን ይህንን ጊዜ እንደምንሻገረው ተስፋ አለኝ። ከዛም እጃችን ወደ እግዚአብሔር የምንዘረጋ ሰዎች ስለሆን የቀረውን ደግሞ እግዚአብሔር ስለሚሸፍነው የኛ አንድነትና በጽናት ጠላት ሳይበረብረን ሀገራችን እንደ ሀገር ልትቀጥል በአንድነት በሰላም በፍቅር በብልጽግና በእድገት በተለያዩ ነገሮች እየተገናኘን ሰላማችን እኛ ራሳችን ካላስከበር ማንም ሊያከብርልን ስለማይችል በተቻለ መጠን የውጭም የውስጥም ጠላት እንዳይበትነን በአንድነት እንድንቆም ማሳሰቢያ እሰጣለሁ። በርታ፣ እንቀጥላለን። እሺ፣ እግዚአብሔር ይስጥልኝ። ታንክ ዩ። እሺ፣ ከዚህ ቀጥሎ ከኢትዮጵያውያን ሲቪክ ማህበራት መካከል ወይዘሮ ሰዋሰው ዮሐንስንን ወደ መድረክ እጠራለሁኝ። ወይዘሮ ሰዋሰው ዮሐንስን ማደር ኦፍ ጄኔሬሽን ፎር ፒስ ኤንድ ሪኮንሲሊዬሽን የሚባል ድርጅት ነው የምትመራው። ወይዘሮ ሰዋሰው ወደ በዚህ ሰዓት አማርኛ ለማይችሉ የትግርኛ ቋንቋ ተናጋሪ ወገኖቻችን አስተርጓሚ ቢኖር በጣም ደስ ይለኝ ነበር። ይህንን ቀን ያደረገ ለዘመናት ስናፍቀው የነበረውን የኢትዮጵያና የኤርትራ ወንድማማች ሕዝብ በዚህ መልክ ያሳየን እግዚአብሔር የተባረከ ይሁን። አሜን። አሁንም ለዘላለም ፍቅራችንን ያድስልን እግዚአብሔር። አሜን። እግዚአብሔር እንደገና በፍቅር ተያይዘን ይሄ ሕዝብ እግዚአብሔር አምላክ በብዙ መከራ አልፏል፣ በብዙ ችግር አልፏል፣ በብዙ ጦርነት አልፏል፣ ብዙ ትውልድ ገብሯል። ይሄንን በሚፈውስ ህብረት ለኢትዮጵያና ለኤርትራ የእግዚአብሔር ክንድ ዘንበል እንዲልን እለምናለሁ። ሰዋሱ እባላለሁ። ለማታውቁኝ የትውልድ እናት ለሰላምና ለእርቅ የሚል ድርጅት ነው እየሰራው ያለሁት። የኢትዮጵያና የኤርትራ ህዝብ ለዘመናት በርካታ ትውልድ ገብሯል። ብዙዎች ሓንቲ ዓብረት አለ ሓንቲ ዓብረት አለ ኣብተቃ ጠጠው ኢልኩም እቶም ኣምሓርኛ ክኢልኩም ናብ ትግርኛ ክትተርጉሞ ትኽእሉ ምስኣ ክመፅእ ዝኽእል ተሉ ሓደ ይፃእ سمعي سمع سمعينا طرحتكي ይህንን ቀን ያሳየን እግዚአብሔር የተባረከ ይሁን። لازم عند زرعنا زيادة تبارك يكون. የኤርትራና የኢትዮጵያ ሕዝብ በደም በስጋ مسكالك مسكالك بيتنا ተረጣጥተን እንደገና
ገና ከ30 ዓመት በኋላ በዚህ መልክ እንድንታይ ያደረገ እግዚአብሔር ይባረክ። ኢትዮጵያን ኤርትራን ዝተፈላለዩ ምክንያት ተራሓሕና ፀኒሕና ድሕሪ 30 ዓመት ብከምዚ ኩነታት ብሓንሳብ ጠጠው ምባል ምኽኣልና እግዚአብሔር ምስጋናኡ ንእግዚአብሔር ይመስገን ትብላና። የኢትዮጵያና የኤርትራ ህዝብ ለዘመናት በርካታ ትውልድ ገብሯል። ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ኤርትራን ንብዙሕ ዓመታት ብዙሃት ደቁ አሰዊኡ የእነዚህ ትውልድ ደም በሰማይ ይጮኻል። ናይዚኦም ህዝብታትና ደም ኣብ ሰማይ ድምፂ ይህብ ኣሎ። ልጆቻቸው አባትና እናት ያጡ ህፃናት እንባ አሁንም ይጮኻል። ቆልዑ አቦኦምን አዲኦምን ዝሰኣኑ እናታቶም ድምፁን ይስማዕ። ባሏ የተነጠቀባት ሚስት እንታይ ኢና ክንቃለስ ሕጂ ንምንታይ ኢና ክንቃለስ ዝብል ክንፅር ኣለዎ። ኣብ ብዙሕ ህዝቢ ምድንጋር ዝፈጥር ዘሎ ስርዓቱን ልዕሊ ማንም ዝጉስጉሰሉ እዞም ካብ ጎረቤታ ሃገራት ዝብገሱ ደለይቲ ፍትሒ ደለይቲ ለውጢ ዘይኮኑስ ናይ ኢትዮጵያ ልኡኻት እዮም ወይ ናይ ካልእ ሃገራት ወይ ናይ ኣሜሪካ ልኡኻት እዮም ዝብል ከምኡ ግን ኣይኮነን። ንሕና ትማሊ ኣይተለኣኽና ሎሚ ኣይተለኣኽና ፅባሕ እውን ኣይንለኣኽን። ሕቶና ሕቶ ሓርነት እዩ። ኣብ ሕቶ መሬት ኤርትራ ምንም ጥርጥር የብልናን። ፅባሕ ንግሆ ፀገም እንተልዩ ህዝቢ ኤርትራ ባዕሉ ዝምልሶ ሕቶ እዩ። ሕቶና ሕቶ ሓርነት እዩ። ሕቶና ሕቶ ቅዋም እዩ። ሕቶና ሕቶ ናፃ ፕሬስ እዩ። ሕቶና ዜጋታትና ካብ ናብ ከም ድላዮም ኣብ ዓዲ ሕጊ ከይተጓነፁ ክነብሩ ሰሪሖም ክልወጡ ኣብ ደስ ዝበሎም ክመሃሩ እቲ ተቃለስናሉ ህዝቢ ኤርትራ ክረብሓሉ ኣብ ፃዕሪ ናይ ህዝቢ ኤርትራ ካልእ ክረብሓሉ የለን። ፀጋታት ኤርትራ ንህዝቢ ኤርትራ ክኾን ኣለዎ። ልዕላውነት ኤርትራ ንኤርትራዊ ክዕቁብን ንኤርትራዊ ክሕበኑሉ እምበር ካልኦት ክሕበኑሉ ካልኦት ረግፅሉ ኣይንፈቅድናሉ ዘለና ሰላም كيفكم تريدوا لهم في كل بتاعي كم حمام تلافي ديزلو which is very good news نحنا مالتي اجي اكل كنبلينا ردحونا ما استيقبل لنا يا اكل نمنتاي باوراجا مفل لاي يا اكل نمنتاي بدو مسباب يا اكل نمنتاي سقيل كام عزاب ياكل ياكل نمنتاي ودبي ودبكا ياكل نمنتاي باوراجا مفللاي ياكل بدوب مسباب ياكل سقيل كام عزاب باوراجا مفللاي كفايه تفرقتنا حسب المناطق كفاية تفرقتنا حسب المناطق كفاية تفرقتنا حسب المناطق يأكل سوق الكام عزاب كفاية السمت السلبي كفاية السمت السلبي كفاية النظام المستبد الدكتاتوري في إريتريا كفاية النظام المستبد الدكتاتوري في إريتريا دوبنا خنحنتك رجاله نحدد مسيرنا بنفسنا دوبنا خنحنتك رجاله نحدد مسيرنا بنفسنا اسراتنا خنفتح نداله الحرية لأسرانا هاجرنا نهانس نداله لازم نعتني بحرية وتنمية إريتريا لازم نهتم بتنمية وتنمية إريتريا حزبنا في الحفظ نبارون حددون اللتاني دوبنا خنحنسس ندالو
نباروك نحددوا نلتاني اسراتنا كنفتح ندالو يمدوي انكو بوليتيكان شي كاميرا انكو يعني لتاني يعني لتاني هاجرنا نهانت ندالو نديك نبنا ولا لتاني نديك نيماعنا لتاني زبنا نحجز ندالو نحيي ونساعدنا لتاني دوبنا نحنتس ندالو نباروني حدود نحددنا لتاني ياكل ودبي ودبكا نرعتا يحزبك وحزب نرحو ياكل باوراجا مفللاي نريعا ومنت شي مناطق يبلو انكوين كتنا كون لتاني انكوين كتنا كون لتاني ياكل بدوب مسباب نرعتا حدوده نلع تبونا ياكل سوق الكام عزام سكنا الحين نبدأ نلمي تاني نتحرك ونلمي تاني نشتغلوا سكنا احنا لو نلمي تاني نتحرك ونلمي ياكل ودبي ودبكا ياكل باوراجا مفللاي ياكل بدوب مسباب ياكل سوق الكام عزاب ياكل ጨፍላቂን መንግስት ምድጋፍ ዶብና ክንሕንፅፅ ንዳለው ስራትና ክንፈትሕ ንዳለው ሃገርና ክንሃንፅ ንዳለው ህዝብና ክንሕግዝ ንዳለው ياكل ودبي ودبكا ياكل ودبي ودبكا ياكل باوراجا مفللاي ياكل بدوب مسباب ياكل تحلاقي ጨፍላቂ መንግስት ሙኻን ياكل تحلاقي ጨፍላቂ መንግስት ሙኻን ياكل سئلك معزاب ياكل سئلك معزاب قوامنا كنصدق ندالو قوامنا كنصدق ندالو دوبنا كنحسس ندالو سراتنا كنفتح ندالو سراتنا كنفتح ندالو هاجرنا كنهنس ندالو حزبنا كنحجز ندالو ياكل باستا هجي سنانس هاجراويان بزي مفللاي أبزي ምእንቲ ሓርነትን ምእንቲ መሰልን ህዝብና ተኣኪብና በዚ ላዕለዚ ህዝብና ንምዝካርን ምስ ህዝብና ድምፅና ንምስማዕን ኣብዚ ተኣኪብና ምህላውና ኩላና ንፈልጦ ጉዳይ እዩ በዚ ጉዳይ እዚ ከዓኒ ስለ ኩሉ ኣብዚ መፂኡ ነዚ ቅዱስ ዕላማ እዚ ኣብ ግብሪ ንምውዓል ካብ ቀረባን ካብ ርሑቕን ተኣኪብኩም ዘለኹም ክብረት ይሃበልና በዚ ሎሚ ዕለት ምናልባት ብዝተፈላለየ ኩርናዓት ናይ ዓለም እዚ ድምፅ እዚ ይቃላሕ ኣሎ በአውሮፓ እንድሕር ኸይድና ይቃላሕ ኣሎ በአውስትራልያ ይቃላሕ ኣሎ በሰሜን ኣሜሪካ እውን ይቃላሕ ኣሎ ንሕና ከም ተቐማጦ ናይ ካናዳ ብፍላይ ከዓ ተቐማጦ ናይ ንኡስ ከባቢታት ኪችነር ወተርሉ ኬምብሪጅ ጎልፍ ከምኡ ከዓ ሚልተን ኣብዚ ተኣኪብና ድምፅና ክንስምዕ በዚ ሎሚ ዕለት እዚ ዓው ዝበለ ባህግና ንገልፅ ኣለና ምናልባት إذا قبل صنحة بتدقاقامي تملك تحاتيريو يأكل يزبها زلوا بزح مجلس بزح بوليتيكا زدلي أيقونه
ንገዛ ርእሱ እቲ ያክል ምባል ፖለቲካ እዩ ካብዚ ኣስዒባ ቢለ ምናልባት ዝሓሊኸውም ስለ ዘሎ እቲ ግዜና ውቁን ድመታን ኩሉ ጥዑም ዝጊ ገሊጽዎ እዩ እቲ ናይ ያክል መልእኽቲ ኩሉ ተነቢቢ እዩ ወይ ተባሂሉ እዩ ኣሕፅር ኣቢለ ብዛዕባ ዘለና ናይዚ ከባቢዚ መልእኽቲ ንሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥና ብደገን በዛ ኣጋጣሚ እዚ ናይ 3-4 ደቂቕ ከንብብ እዩ ኪችነር ሰንበት 7 ሚያዝያ 2019 ንሕና ነበርቲ ሃገረ ካናዳ ከባቢታት ኪችነር ወተርሉ ጎልፍ ካምብሪጅ ሚልተን በዝሎም ዕለት 7 ሚያዝያ 2019 ናይ ያክል መልእኽትና ንሕልፍ ከም ዘለና ንሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ወፃእን ንሕብር ሎሚ ህዝቢ ኤርትራ ካብ ዝኾነ ይኹን ግዜ ንላዕሊ ያክል እምቢል ምልኪ እወን ፍትሒን ተበጊሱሎ ንሕና ነበርቲ ናይዚ ከባቢ ከዓ ናይ ያክል ድምፅና ምስ ሙሉእ ህዝቢ ኤርትራ ብሓባር ነቃልሕ ኣለና ዝተደጎለ ሓዊ ዝጠፍአ ይመስል ዋህሪ ኤርትራውያን ንነዊሕ ዓመታት ፍኸም ክብል ድሕሪ ምጽናሕ እንሆ ሎሚ ኣብ ውሽጥና ኣብ ደገን ከም ባርዕ ሓጋይ ሃልሃል ይብል ኣሎ መንእሰይ ዓይነ ሃገር ግንባር ገበነኛታት ህግደፍ ፈጋዕ ንምባል ሕነ ህዝቡ ንኽፈዲ ዓው ብዝበለ ድምፂ ያእክል ይብል ኣሎ ያእክል ሕሰም ያእክል ስደት ያእክል ማእሰርትን ሞትን ያእክል ሽቁረራን ራዕድን ያእክል ምፍልላይ ያእክል ጓህን ንብዓትን ዓኾዃይ ዘበን ግፍዒ ውፃእ ዘበን ረሃዋእቶ ንብል ኣለና እሞ ምስ ህዝብና ያእክል ዝብል ድምፂና መሓላለፍ ኣለና ወረድ ዘይበቕልኻ ልቐቕ ዘይርስትኻ ከም ዝበሃል ገበነኛ ውልቀ መላኺ يأخلك حج ورد لك لنا هزبي إرترا كم قدم يمسلكن وحج وسدكن كم زبحال مولو هزبي إرترا بزي أفلا لاي كم وحج كل التربان مسكلنا مو بزي وعلى الحدر كاب إرترا حج لغا بزا قد أمزي كساب لومي لو تي مسجد يخون بمبال أبلانك لانك صنعكم كمون بمولو حيلهم سرعة تقدف كتقفون مسودي قبنانياتات نخوون كل التقاميث كنزب كتكفلو صنعكم من إرتراويان زيقاتات حجي مسهزبهم يأكل تبلو لساعات بس إحنا لنا تسنبورنا تحوسنا مرحبا لنا نقبلكم هنا كبيركم سنعي فرحيت قدتلو قزي لومي إسياس آفوركي بزي حبب من النتون علامون بقاعد نقيركم الله سميعكم ودو ندكتور أبي أحمد نسامر حان ناخبلو كابلو من دحار حزبتات إرتران إثيوبيان كلتا حزبيا ميلو زحاسب أبكون الناس زي نبر سبي إلو ني إثيوبيا كساب هيوتاي ونكخفل اللي لنايو سميعكم ودو حوهم ودهاقوركم مسيلكم كتودسو صنيحكم ناب غندر كيدو مقابر بحقو مسبس حقن تماهيركم كتكونوا تسفى نقبر سميعكم من ريهم من دو كابز ساعات تماعد لني مو بحبار ياكل نبل إذا عسرات أشعات يوزغ فلنا الله كبرت هاجر إيرتران بحران ناب إثيوبيان مملاسا كي عرف يسرح الله إثيوبياويان اتتمالي تدسيقهم زقدفوا بحرنا بقتليان مبرهاتي إسياس نهم لسوو لعلن تحتن يبلو الله بزي كدان كاولل بزي اسمها تصرر كم زبحال منقسي إثيوبيا أبقزا بحرنا حيل بحر مسريتهم الله سلازي كلاتنا بحبار يأكل نبل هاجرنا كلاتنا ناي تقامتن دقفتن هياب سواتنا مقابر جغانو سواتنا كين كتكت مبار بعوتا يأكل نبللو تثبيت كل زيغايو عوتن حزب إرترا موت كنانان إسياس يأكل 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 امبين إسياس امبين إسياس امبين إسياس امبين إسياس امبين إسياس امبين إسياس امبين هقدف امبين هقدف امبين هقدف امبين هقدف امبين هقدف وامنا حجي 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 يريدني إرترا يريدني إرترا يريدني إرترا معاس حجي معاس حجي معاس حجي معاس حجي Thank you. أنتم سب حدري سب لبوا أنتم تنافقوا بزح تبهجوا كاندو قبيصة كيتركب رهوا تخيدينا سان كاهن مسكال ذا سالما سان غوسا قرب ذا ساقما بقول هذا تحيما مسدك أخلا مسنك أخلا مسكالبا
ኣብ ኢዳ ከሎ ኣብ ቀረባ ባዕላ ከይትቆርሶ ካብ መሰባ ባዕላ ከይትቀድሕን ካብ ንፅዋ መብፅዓ መፅያ ዓጊባ ሰብ ኪዳን ነይሮማ ሰብ ማሕላ ገና ከይቋቐበት ብውልዳ ኣኸላ መርዓዶም ጊናያታ ሕፀዋላ ሽፍታ መንጢሉና ወይ ብጓላ ከውሕን ተፈንቀልካስ ቃፀላ ሕማማ ጓሂኡ ጣዕሳ ኣብ ማህፀና ከሎ ኣብ ከርሳ ኣብ ልሳን ክይብሉ ኣብ ወደሳ يأكل نبل حجي نفوسا موتون الله زي ملس بدعسا زربا خيقاقي نسمو مسيلة ما يكسيوكم بقامت قليلة عفونا مسقانو انت زي حزلة بسحي أبعدمو انت زي عنترة اتين قانشا اتين عيشا استباهلة سلازي من اسي نسخة حتاتي بعلها ملسي نسخة حكيمة بعلها فوسي تقعر اللحمام كبيد حرسي مفتح أبيد كلا لومي خيت مسي ويبل هاي لو مستلو سقي أيمي بحن سباو علو حو عيناتك كم تخيبغلو أي فلت إنهم بتعاون علو زشوته جراتوز مسلو عوض نحفاش كبرن سماتات بسم الله الرحمن الرحيم. أنتظم جزاتي مسافنتي دنقات زي بلو ولا حنتي كاب أفزا ما حيلي مزعتي بالفراغ زي يترفو ولا حنتي بالفراغ زي يترفو ولا حنتي بالفراغ زي يترفو ولا حنتي سيطان عركو سريال سميتو فتح الرد زي بلو قزاتو سليتو زملا زي شويتو عتيدو ذكر زي قراتو انتا زمن قست استاي من قستو انتا زمن قست استاي من قستو انتا زوم قزاتي مسافنتي دنقات زي بلو ولا حنتي كاب أفزا ما حيلي مزعتي بالفراغ زي يترفو ولا حنتي بالفراغ زي يترفو ولا حنتي بالفراغ زي يترفو ولا حنتي سيطان عركو سريال سميتو فتح الرد زي بلو قزاتو سليتو زملا زي شويتو عتيدو ذكر زي قراتو انتا زمن قست استاي من قستو انتا زمن قست استاي من قستو بعال حنا نسو حسب للي كحسو اندابلكم زرقسو ابرسو عطانكم تنفاسو قوامكم ملحسو كباس تباسو كعرق تلقسو بعد ما تحاتيتكم حانيش تملسو نسري بيت شاكم تفسسو ينفرس دا خيت سرحو خيتا هانصو نحوتنا مهنيات حسكم تمصو بعالاي تمرصو اي تمرصو نحق تعنقفو تندلحصو نحاست نخسمع تربصو جباهم فرناشو نحق قصكم زفحشو نوغونو لبخم زعشو اب حزننا تحنبشو اب حقوسنا تربشو اب داسو سعسعو كأسر تطاقعو جيغانكم ترسعو بعال نحنا نسو بلو سمعو نسوس ناب عادو تصقيعو صلاتنا امدابله مسوم تسريعو انت حزب جن توصيعو سنكوكم عطو ترتيعو بعال نحنا نسو عطانكم تنفاسو قوامكم ملحسو نحل ما إرترا عبرائينا كاب حجي وحسنتات كنا سرتها لنا قنصبه بلنا كنبل كلنا حدا ديمقراسي قدمي املا إرترا عوشت او هيوتنا ينفس وقف ودك تنقص تقلالو ناي حد جزءات قدم املا إرترا عب وشت او هيوتنا ينفس وقف ودك تسرح تقلالو إذا ترحون أخلا يكونن ناسا إرتراوي بحتاوي زينا كهلونا له ميزان كهلو خلمتا ناسا إرتراوي هزباو محبرات كهلونا له كاب حج ميزان كهلو خلمتا ناي حج دزعاتا نحل ما إرترا عبرائينا كاب حج وحسنتات كنا سرتها لنا قنصبه بلنا كنبل كلنا حدا ديمقراسي قدمي املا إرترا
عوشتاو هيوت ناي نفس وكف ودب كنقص تخلالو ناي حد جزءات قد ما أملا إرترا عب وشتاو هيوت ناي نفس وكف ودب كسرح تخلالو إذا ترحوا الأخلا يكونن ناسا إرتراوي بحتاو زينا كهلونا له ميزان كهلو خلمتا ناسا إرتراو هزباو محبرات كهلونا له كاب حج ميزان كهلو خلمتا ناي حق دزعاتا